دردن جو دريا. هينئر جو هينئر وڃو ۽ سڄي ڳوٺ کي سڏ ڏئي چئو سڀاڻي اٺين بجي نڪاح ۽ ان کان پوء سرگس ٿيندي. سڄي ڳوٺ کي ٻڌائي اچجو سڀاڻي گورام خان جي شادي آ. رئيس اڪبر خان ۽ وريام وارن کي سڏ ناهي نه ڏيڻو. سڀني کان پهريان سڏ انهن ئي کي ته ڏيڻو آ. پهريان اڪبر خان ۽ پوء وريام. جيڪو توهان جو حڪم گورام. لازمي ناهي ته دشمنن کي سڏ ڏجي گورام خان. مون کي خبر آ ته اهي نه ايندا، پر مون کي ته انهن جو اندر ئي ساڻو آ نه. انهن کي سڏ ڏئي انهن جي هانء تي مڱ ڏرڻا آهن. رئيس اڪبر خان ڇا پيو سمجهي؟ سمجهي پيو ته مون کي اغوا ڪرائي مون کي هيسائيندو ۽ مان هي شادي ڪرڻ ڇڏي ڏيندس. توهان ڇا ٿا سمجهو؟ اڪبر خان ٻيهر مسئلو ته نه ڪندو نه؟ پهريان اسان جي لاپرواهي جو فائدو وٺي جيڪڏهن هاڻي آيو نه ته ان کي منهن ٽوڙ جواب ڏينداسين. مان ان کان پلانت ڳائي وڄائي وٺندس. بس صرف شادي ڪرڻ جو صبر آهي. پوء ڪنهن کي به بخش ڪونه ڪندس. کوڙا، او کوڙا، صلاح ته ڏي. هڪ طرف پاڻي، ٻئي طرف باهه. اهڙي ته اچي پريشان ٿي آهيان جو بس ڇا ٻڌائين، ڪا واٽ ڪونه ٿي ملي چرڻ جي. سياڻي، منهنجي صلاح وٺ ته ڪجهه ڏينهن لاء هتان نڪري هلون. جڏهن ماحول ٺريو، وري واپس اينداسين. نڀاڳا، گهر ڇڏي ڪاڏي هلون؟ ڳالهه ته ٻڌ، پنهنجي جان کان مٿي هي گهر ته ناهي نه. تون ڇا ٿي سمجهين، سلطان وارا هتي ايندا ۽ اسان کي ڇڏي ڏيندا؟ جي وريام کي مان نياپو ڏئي هتي گهرايم ۽ سلطان وارا آيا ۽ ان کي اچي هتي ختم ڪين. ڇا پوليس اسان کي ڇڏي ڏيندي؟ سلطان وارا ته پئسا ڏئي پنهنجي جان ڇڏائي ويندا. اسان اچي غريب ڪٽباسين، تون ۽ مان. ٿي سگهي ٿو وريام کي نه مارين. جيڪڏهن هن جو سر نه کڻين نه، پوء به اڌ مئو ضرور ڪندس. سانوڻ وارن کان بچي وينداسين، پر سلطان وارن کان ڪونه بچنداسين. مان ته چوانء ٿو، سٺو آ ته وڃي نياپو ڏئي اچين. نياپو ته ڏيڻو پوندو نه، تڏهن هن سلطان وارن مان منهنجي جان ڇٽندي. اڄ تائين مون توهان کان ڪجهه ناهي گهريو. بس هڪڙي گذارش اٿم. جيڪڏهن توهان منهنجي وريام سان شادي نه ٿا ڪرايو ته خير آ. پر منهنجي ٻي شادي نه ڪرايو. مون کي منهنجي حالت تي ڇڏي ڏيو. مان سڄي زندگي هن ئي گهر ۾ رهي توهان جي خدمت ڪندي رهندس. هاڻي روئڻ ۽ پٽڻ ۾ ڪجهه به نه ورندو. گهرام کي مون چئي ڇڏيو آهي. سڀاڻي تنهنجو نڪاح آهي. پر مان. بس. مان ڪجهه به ٻڌڻ نه ٿو چاهيان. ۽ ها، نڪاح جي وقت ڪو به مسئلو نه ٿيڻ گهرجي. ۽ جيڪڏهن تون چاهين ٿي ته مان هوش ۾ رهان ته عزت سان پاڻ کي تيار ڪري ڇڏ، نه ته ڏاڍ مون کي ايندو آ. امان، جيڪو ٿئي پيو ان کي ٿيڻ ڏي. تنهنجي ۽ منهنجي هٿ ۾ ڇا رکيو آ؟ ها امان، جيڪو ٿئي ٿو نه ان کي ٿيڻ ڏي. پر مان توهان سان واعدو ٿي ڪيان. اتي وڃڻ کان پوء مان جيڪو ڪم ڪنديس، جو گهرام پاڻ مون مان بيزار ٿي مون کي طلاق ڏيئي هيڏانهن روانو ڪندو. اهو مون سدوريء جو توهان سان واعدو آ. ائين ئي ٿيندو. ڀائو نظام، اسان کي اهو رشتو قبول آ. بس اسان کي ڏهه 12 ڏينهن مهلت کپي، توکي پنهنجي امانت ڏئي ۽ اسان نڪاح وجهي وينداسين. ٺيڪ آ ٺيڪ آ بهرام، مون کي انتظار رهندو يار. چاچا جيڪڏهن توهان اجازت ڏيو ته اسان سڀاڻي پوتي وجهي وڃون. بابا اها اجازت مان توهان کي نه ڏيندس. بس ڏوڪرڙا کڻي اچو، لاڳيتو بس نڪاح وجهي وڃجو. ڇوڪري جو ضد لڳو پيو آ، اسان کي پوتي جي اجازت ڏيو. بابا چيم نه ته لاڳيتو اچي نڪاح وجهي وڃجو، ڏهه 12 ڏينهن جي ته ڳالهه آهي نه، ان ۾ پوتي جي ڪهڙي ضرورت آ. پٽ هاڻي هلون. چاچا ٻه ٽي لک روپيا ڏيون ٿا، توهان اسان کي پوتي جي اجازت ڏيو. او دلبر سائين! 49 لک کڻي ايندين نه ته به اجازت نه ڏيندومانء. ها پورو 50 لک کڻي آ ته پوء اچي نڪاح به وجهي وڃ، پوتيون به پارائي وڃ، جيڪو وڻئي سو ڪري وڃجان. ٺيڪ آهي چاچا. ٺيڪ آهي بابا ٺيڪ آهي ٺيڪ آهي توهان کي اجازت آهي پر جڏهن به اچو نه ته بندوبست ڪيون اچجو بابا. هاڻ ته خوش ٿي نه؟ چئي پئي ته پارڪ گهماء پارڪ گهماء، هاڻي گهمي آئين نه پارڪ؟ سائين وڏي مهرباني توهان جي جو توهان اسان کي پارڪ گهمائي آيو. سائين هڪڙي توهان کان مان ڳالهه پڇان؟ ها ها پڇ. بانو بيگم کان ڊڄندا ڇو آهيو؟ ڊڄڻ؟ بانو بيگم کان؟ نه نه. هوء پنهنجي سهيليء جي گهر وئي آ تڏهن هتي آيا آهيو. ان جو مطلب اهو ٿيو نه ته هن کان توهان ڊڄو ٿا. اهڙي ته ڪا به ڳالهه ناهي، وري به احتياط ته ڪرڻ گهرجي نه. مان هاڻي جو هاڻي ڳوٺ نڪري ويندس، زليخا جيئن بانو مون کي نه ڏسي سگهي ۽ هن کي خبر ئي نه پئي ته مان به ڪو هتي آيو هوس. سائين بانو بيگم کي اها خبر ئي نه پوندي جو توهان هتي آيا آهيو. هاڻي توهان نڪرڻ جي ڪيو. ڪٿي هو اچي نه وڃي. ۽ جي پڇي ته پوء تون چئجينس ته مان هالار ۽ نوڪر سان پارڪ گهمڻ وئي هيس. ٺيڪ آ؟ ٺيڪ آ سائين. ٺيڪ آ ته هاڻي مان هلان ٿو، پنهنجو ۽ هالار جو خيال رکجي. خدا حافظ. اهو بهو خود نه ڀلا ڏي خبر ڇا سوچيو اٿئي؟ انهيء باري ۾ نه مون سوچيو آهي، نه مان سوچڻ چاهيان ٿو. يار پوء ڀلا تون پنهنجي ڀيڻ کي وريام ۽ سانوڻ جي رحم ڪرم تي ڇڏيندين؟ انهيء کي مان پاڻ سان گڏ وٺي ويندس. سوال ئي پيدا نه ٿو ٿئي. اهو ڪجهه نه ڪنهن ڪتاب ۾ ئي لکيل ڪونهي ته اهو وريام ۽ سانوڻ نذيران کي اجازت ڏيندا ۽ تون ان کي ٻانهن مان وٺي هليو ويندين. ان ڪري چوانء ٿو، ان ڪري توکي سهڻيون صلاحون ٿو پيو ڏيان ته نذيران جو بار پنهنجي ڪلهن تان لاهي ڇڏ. ان ويچاريء جي اڃا عمر به ڪهڙي آهي يار. يار توکي چيم نه ته انهيء باري ۾ ڪجهه ٻڌڻ نٿو چاهيان. يار ٻي سهڻي صلاح، ڀلا هڪڙو دفعو، هڪڙو دفعو نذيران کان هن جي راء ته پڇي وٺو. جيڪڏهن هوء ويچاري شادي ڪرڻ جي لاء راضي آ. ته پوء يار هروڀرو هن کي ويهاري هن جي مٿان ظلم ٿا پيا ڪيو يار جبر ٿا پيا ڪيو. سهڻي صلاح ڏيانو ٿو وڌيڪ توهان جي مرضي. سمجهان ٿو ته تون انهيء ڳالهه کان سواء ٻي ڳالهه ڪندين ئي ڪونه. توسان بيهڻ ئي اجايو آهي. خدلا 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 هي ته ڪو وڏو توائي باز مڙس آهي. مان سمجهان ٿو ته اهو خدن سائين مشڪل مڃي. پر جيڪڏهن هي مڙس مڃي ويو نه ته پوء پاڻ ئي نذيران کي مڃائي وٺندو. ڏي خبر مائي سياڻي، وريام کي نياپو ڏئي آئين، هو ايندو؟ سلطان مان ٻه دفعا وئي آهيان گهر. پر وريام گهر ۾ ڪونه هو. ڪٿي ڪوڙ ته نٿي هڻي؟ نور ڀٽاري جو قسم آ، مان ٻه دفعا وئي آهيان انهن جي گهر، پر ڪونه هو وريام ته ڪنهن کي نياپو ڏيئي اچان ها. ادا، هي ناهي وئي، مڙئي موچڙن جي ڀؤ کان ڪوڙ ٿي هڻي. پوء ڀڃو ٻنهن جون ٽنگون، بيٺا ڇو آهيو؟ رحم ڪيو ڀاء، اسان فقيرن کي مارڻ ۾ ڀلا توهان کي هٿ ڇا ايندو؟ جل ٻڪري ڌنارن جا ڌڪ، فقير، هون، جيڪي توهان ڪم ٿا ڪيو، اهي فقيرن جا ڪم هوندا آهن. ابا، اسان توبهه ڪئي، خدا جو قسم آ اسان نياپا ڏيڻ ڇڏي ڏنا. پهريون نياپا ڏيو پيا، جڏهن مون چيو آ ته نياپا ڏيڻ توهان ڇڏي ڏنا آهن. هاڻي تون ٻڌاء مائي ته ڇا ڪيون؟ بس هيء غلطي اسان کي معاف ڪيو، وري اسان اهو ڪم ڪونه ڪنداسين. غلطي مڃين ٿي، انهي جو مطلب ته تون نياپا پهچايا آهن. نياپا ڪونه ڏنا آهن، جيڪڏهن تون سمجهين ٿو ته معافي ملي. ٻيهر نياپو ڏيڻ ته ڇا، پر مان توهان جي گهر ۾ پير ئي ڪونه رکندس. ٺيڪ آهي، هن ڀيري توکي معافي ڏيون ٿا. جيڪڏهن آئنده وريام تنهنجي گهر ۾ پير رکيو يا وريام وارن ڏي تون وئين ته پوء معافي جي گنجائش نه هوندي. توهان ٻنهي جون ٽنگون ڀڃي وينداسين. شڪر آ منهنجا مولا جو سلطان وارا ٽريا، نه ته مون کي ته ڏاڍو ڀؤ هو ته اهي منهنجو سر ضرور کڻندا. هاڻي ڪڏهن ڀلجي به وريام سان نه ملجانء. نه ته وريام سان گڏ توکي ۽ مون کي به بندوقون هڻندا. تون ته ماٺ ڪر. دردن جو درياء. مڙس هٿيلا، ظالم وجهن ڏهڪا، ظالم وجهن ڏهڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان، ڪو آهي شڪي گمراهه، ڪو آهي شڪي گمراهه. مڙس هٿيلا، ظالم وجهن ڏهڪا، ظالم وجهن ڏهڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان، ڪو آهي شڪي گمراهه، ڪو آهي شڪي گمراهه. مڙس هٿيلا، ظالم وجهن ڏهڪا، ظالم وجهن ڏهڪا. هيء دنيا، هيء دنيا دردن جو درياء. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان، ڪو آهي شڪي گمراهه، ڪو آهي شڪي گمراهه. ڪري ٿو ڪوئي ڪنهن سان، ڪو آهي شڪي گمراهه، ڪو آهي شڪي گمراهه. سدوري ڪيڏي نه پياري پئي لڳين. اڄ کان پوء تون منهنجي دل جي راڻي آهين. دعا ئي ڪندي، سڄو ڏينهن تنهنجي ئي خدمت ڪندي. منهنجا سهڻا سائين، بس تون سڄو ڏينهن هن پلنگ تي ئي ويٺي هجين، ڪو به گهر جو ڪم نه ڪجين. ڇو؟ ڇو ته تون منهنجي جان آهين، مان توکان سواء هاڻي نٿو رهي سگهان. بس تون هتي ئي ويٺي هجانء. باقي هن گهر جو جيڪو به ڪم آهي نه، مان دعا کان ڪرائيندس. ڳالهه ٻڌ وسائي، مان ان گهوٽ کي ايستائين ڪمري تائين وڃڻ ڪونه ڏينديسانء، جيستائين مون کي پنهنجي خرچي مطلب مبارڪي جا 5000 ڪونه ملندا. ها، توکي خبر آهي نه مان سياڻي، پوء وجهندي آهيان رڌي پڪي ۾ پاڻي. ناني سياڻي، توکي ڪيتري گور پئي آهي، ها؟ اڃا توکي پئسا کپن؟ ۽ مبارڪيء جا ٻيو وري ڇا جا؟ ها، ڪهڙو تون ڀلا روز روز پنهنجي ڀاء جون خوشيون پئي ڪندينء؟ ادي، اڄ وڏو ڏينهن آ، گهرام جي شادي ٿي آ. 5000 هن تان قربان، ڏيانس ٿو مان. اچي دعا ڪجانء. اي الله خوش ڪندين، ست پٽي تو ڪندين. 5000 ڏنا اٿئي، ٻه ٽن ڏينهن جو منهنجو گهر جو راشن هلي ويندو. سدائين دعائن ۾ ياد. چڱو چڱو، ادا ڏنئي نه، هاڻي هنن کي دعا ڪجان ته هنن کي نظر ڪنهن جي به نه لڳي. ها ها الله ڪندو پاسو واء ئي ڪونه لڳندس. هاڻي ڀلي وڃ پنهنجي ڪمري ۾. بس ڪنهن جي نظر نه لڳي هنن کي. هن کي هٿ نه لائجانء. هيء منهنجي آ. جيڪڏهن هن کي هٿ لاتي هن جي ٻئي چوائين ته مان هن جو ڳاٽو ڀڃي ڇڏيندومانء. سدوري، او سدوري، سدوري ڇا ٿيو اٿئي؟ مان توکي آن، نه ٿو ٻڌين؟ مان هن جو ڳاٽو ڀڃي ڇڏيندومانء. نڪري وڃ هتان. مان چوين ٿو نڪري وڃ. وڃين ٿو يا نه؟ ادي، او ادي، ادي، ادي. ڇا ٿيو ادا؟ ڇا ٿيو؟ هن کي ڇا ٿيو آ؟ ڇا ٿيو هن کي؟ ادي، هن کي الائي ڇا ٿيو آ؟ لڳي ٿو جن چڙهي ويو اٿس. ڏسيس ته ادي، ادي ڏسيس. ڇا؟ ڇا ٿيو هن کي جن ٿي ويو؟ الله! وٺي وڃ هن کي. تنهنجو به ڳاٽو ڀڃي ڇڏيندومانء. وٺي وڃ هن کي. نڪر. مان چوان. الله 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 هل ادا هل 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 اٿ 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 اٿ. هيء دنيا دردن جو درياء. بس هاڻي بس، جيڪڏهن ادي چوي ٿي ته خاموش ڇو نٿي ٿئين؟ چپ ڪري ويهي رهه. وڃان ٿي وڃان، اڄ تائين ماٺ هيس، هاڻي ڪونه ڪندس.